سيدنا محمد المبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد المبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلاة وسلام عليك يا خليل الله وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء معزز سامعین حضرات شرکان محفل شب کس مبارک موقع پہ یہ مرکزی حنفیہ جامع مسجد شریف بہاپور اندر جمع سپدن والن بشمول امام مسجد انتظامیہ تو دور نزدیک پہ ہم آمت نبر بوزان آ تم کر قبول السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ تعالیٰ لچھ بج کروڑ بج حمد و ثنا یم بی دیت سعادت شب قدر ہندس یت مبارک موقع پہ یت جمع اللہ تعالیٰ پنہ گنہن ہند نسبت زار پار کر خطر تو نم جوان امی گرد یور گئے زندگی ہند بہار ہاؤ تو ہند خطر خدا زار پار کر خطر تو صلوات و سلام ثلام تاجدار ارب اجم حضرت پیغمبر آخر الزمان جناب محمد رسول اللہ عید طفیل جمیع الانبیاء کرام صحابہ کبار من المہاجرین انصار تابعین تبع تابعین ازواج مطہرات شہداء کاملین علماء دین مجتہدین مجددین مفسرین محدثین مقدمین مؤخرین سلام علیم اللہ یوم دیر رضوان اللہ تعالی علیہ اجمعین الحمدللہ خدای جل جلالس کن کت پہ شکر عظیم کہ مہیسیہ مجھ دن تار اور قبولیت درخواست کرو پروردگارس پروردگارس سون مہیسیہ دن کر سانہ طرح بھی پتہ کریم خدا یم رت کس قسم خورات یم رت کس قسم نجات خاص کر یت شبس من کر امیدوار پنس رحمت پنس کرمس پنس مغفرت پن عنایات فیوزت برکات روحانی غوبی بوتنی خورات مارما یا مارما یا جوان موزور مراد زندگی بہار پنہ بے رسی کمس بڑ برکا کمس بڑ برکا کمس بڑ برکا سان مال ماجا ہدایت یم زند بے کر دنیا کل کر مغفر سان گنہن سان بابت سان ستر کر خدای ذو جلال دون عالم مز ستر کر یعنی خدای دون عالم مز رسوا گسن نش نگا پریشان گسن نش نگا پشیمان گسن نش نگا کند لگن نش نگا مارکان نش نگا یا اللہ پوش جلد نش نگا گاش سورن نش نگا پتکان نش نگا کونس محتاج گسن نش نگا حیالس دومن نش نگا بیروزگار روزگار بی اولاد اولاد دان نش نگا پار نش نگا وقت نش نگا بندیو نش نگا اس کے اخلاق عطا اس کے خوارات بے دربار یس آمت آپ مزاحی کرو سنی طرف فرمایا چون کیا دبس اس کے خارا یا اللہ یا اللہ یا اللہ ارے اس میں جلالت یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ اس کے خارا اس کے خارا اس کے خارا اس کے خارا قبر خدا مغفرت یا اللہ یا اللہ یا اللہ
پنس پروردگار سند مبارک ناو سیچ آئین مبارک یت علمائے اہل سنت بشمول اہل تشیع اتفاق جنوعی طور تھوان معمولی اختلاف سان گوڈنچ وحی تو گوڈنک آئین مبارک یس نازل سپت برشان جناب محمد صلی اللہ علیہ وسلم انشاءاللہ الرحمن خدا وچھو تہی کو رسول خدا وچھو اس تہی آمین اس تھود وچھو تہی وچھو تہی اس کو کیا تہی تھی تا وچھو میں کو یہ آئے مبارکہ چھ قران شریف کے آئے مبارکہ میں سو آئے مبارکہ یو اس ابتداء اندر صادقی وہوی نازل سفر برشان جناب محمد اچھا جی بات علماء اہل سنت اجمالی صورت نظر کہ یہ ہسا چھ گڈنچ وہی مرحبا ضرور بنی وچار کر کے یہ چھ گڈنچ وہی گڈنچ وہی گڈنچ آئے مبارک چھ یہ ہے نظر اگر کوئی یاد آس پتم شخص من چھ میں اخ تھوڑا بہت تہی بوک تشریح کر بس مگر میں چھ پانی یاد میں کیا کر تو تہی پتہ سی یاد تہی بکر بے نیا گزارشات امی نسبت تو زیادہ ہم آواز سن میں آج یہ تک بہت تہ بوٹ کر گئے مجھے یہ تو یو تو اس طرح منگ منگ مگر یہ بہ آلو آس دیوان میون آلو گچے میانے آس مس تھپی نیون اور یہ گچ پیش کر خدا اس طرح سجے رشوا گدار رشوا گدار رشوا گدار اور آرما من دیو تاج نو رسول خدا یا چس ونان سورہ اقرا یہ عام سپاہی مز یہ سورہ شریف تو یہ سجد وول سورہ شریف اہل سنت نزدیک 14 سید یم قرآن پاکس مجھ یا علماء شوافی 15 سید یا علماء اہل تشیع 4 سید تو یہ 14 پر اتفاق تھا 14 سجد تلاوت مز عام سید تلاوت اخ سورہ شریف سورہ شریف کی نسبت فرمو چونت میون تاجدار جناب مدنی شاہ سوار محمد رسول اللہ من کرا ایک رب بسم رب الذی خلق یہ ایک سورہ شریف بس جناب اتاک روایت کران حضرت امام زید حضرت امام جعفر صادق ونیو رضی اللہ حضرت امام باطرین کو دینے چھو تم ایسا حضرت امام زید العابدین دینے چھو امام زید العابدین گئے حضرت امام حسین رضی فرما یہ ایسا روایت کران فرمو جوان بمیان تاجدارو فرمو من کرا ان پڑھ قرآن وتھان تمو آمچ پھرن امچ نچن ستر بس ستر سورہ شریف تمن تیوت ثواب یوتہ ثواب پڑھن والس تلاوت یا آنس یہ تلاوت بوزمت بوزنس زیادہ پڑھنے کھت ثواب ونس تلاوت کر ون تلاوت بوزا یا انگوٹ اب سورہ شریف پھرن دہل پھرن سا یا دہل پھرن سا یا پھرن سا
yemi duayı insan bayı. Yemi duayı insan itilavat karlı var. Mata şehida zanmur şehit. Zanmur şehit. Fahayna yeni bende şehirin geçe kabri vaydi. Orpandı yeni kayam tutun harahiyi karlar. Bakıyelik kayam tutun. Harahiyi karlar. Bakmanı Suri Rahmatov sallallahu aleyhi ve sellem. Kamar zaraba bir sayfihi ma Resulullah. Parmak yedileri mari zanmun şehir. Taki yeli vakit. Taki yeli. Anzor taki yeli. Yir vakit daf cemaat asmaz. Yer cemaat talvar asın düşmüş. Pat asın Resulü Kudayes pat pat gömüş. Or pat asın Resulü Kudayes ki sayesinden şehir yedir. Yedir yem şehir vatan. Yem şehir gay. Hazreti Resulü Kudayes. Sen muayyen de jandar, de jahadar. Yem sahab sohbet ki şehir diye. Surey ikrhiş tilavat karan uğur. Ya aşe paga, yem bu sahab sohbet hi yem sahiyen dar. Parila kudaye, yem bu surey şerif ki nur asma mı? Ya Allah ni ki bajr asma mı? Ya Allah ni ki sadr asma mı? Fazilet ahtilavat karan oğul şu zanlı şehir bana. Vana ağam şehir diye. Belki zan suy şehir yem şehadet lıb Hazreti Resul'e Fala sallallahu aleyhi ve sellem suy jange moda anasın. Ayat tam patşam samut Azkara ame suray şerif kis gönlü kis hayi mübarekas tayyibarken thora bolta şehit doyumuza beda. Rivayet çıkaran Hazreti Mu'minin Aşya Siddika Varvar Radi Allah Bukhari Şerif'in ya muhtelif kitab-ı çi hadisi mübarek umut şan-ı nuzul asmutli ki ye ayet mübarek kar bu nuzul kit poç gol baz Farmanlar Hazreti Mu'minin joy tanoy ummat moy Hazreti Aşya Siddika Radi Allah Farmavan avaliyin muharama os Resul-i Kudayes Kuantic garvajan Timan oslar Hazreti Khadijatan Ah vakta vod Yeli nikah sapud Khadijatan kubrayi Resul-i Kudayes Yas zabardast Vafada garvajan Cenab-ı Resul-i Kudayes Orduk iman Çukumat asmaz en iman Çukumat Rahmet olsun Amin. Amin. Nur olsun sizlere. Amin. Sayın Mahcen Benel Benel Parda Tami Parda. Amin. Droz Mahşer Asan. Amin. Dar Yedai Khadija Tarba. Amin. Sayın Mahcen Sayın Mahcen Ke. Benel Ke Kıyın Parda. Amin. Şefaat Benel. Amin. Farmavan Hazreti Khadija Tar Kubra'yı Yeni Nikah Safud Resulü Kuda Sallallahu Aleyhi ve Sellem Asuhu. Yemen Duham Uvas Resulü Rahmetten Sallallahu Aleyhi ve Sellem Ticaret Tüksürsüz. Demek ki mülkü pek beyiz mülkü istahım kaçar.
مگر تو چھو سو واقعہ بوزمت حضرت خدیجہ تہ کبرائے اوس پانو نوک دتا رسول خدا سندس کوات لا سچ سوزمت امس مت خاطر خدمت خاطر تے ان شیخ حضرت خدیجہ تہ کبرائے چھٹس مزوان با دومنس بیا وسا ٹاٹا امے نیون ما ملک شام نیو کمن خاطر باقی یم لوکس نیوان میون ما تم اس دور یہ زال دنا دبان اس تک گو گاڑے تک چلو وین تم اس حوان مولس تو نقصان اور یم صاحب اون کیوت ما تور زین او کیوت اون اور غاز یت بش پوت نفا زین یم نفا چھو منک تامت مت مینس تجارت صاف کے عام زمان سمے سخت سوری حالات حالت کا دریا مت کیجے تر کبرا اللہ تعالی ایم دپس ایم غلام دمن سمو پرچ میں سود ہچ حالت کی بون اچ سو حالت یم حالت نی سچ چھا چھا خبر سمو پرچ میں سودا بھی گوری مس کیا ہو تجار تس دوران کیا ہو بون اچ کی خبر یو سمی کو سے چھ پتہ دمن اس کیا خبر دمن اس یہ کیا تی بہ ہوا نو حضرت محمد رسول اللہ کویو مز اس آواز گسان کنیو مز اس آواز گسان السلام علیکم یا رسول اللہ وہ سس پت موٹ نظر دیوان مگر اتو سن سلام کرن وہ نظر اچانک اگر تاپ اوس آسان تاپ اوس نیران آفتاب اوس کھسان عمر اس عمر لگا یوان یہ اس آفتاب کچھ بہوان اور آفتاب تپش اس دان امس صاحب پہ یہ حاجت ضرورت پہ رسول خدا صلی اللہ علیہ وسلم تک کئی مول برکت جمع گھان ان پرد کر اتھ وجود نازس پتہ اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم کیا کرا حاجت پن بران کرا مختلف چیز گئی بیان یم چھو تہ تواریخس بس پڑھ مت تہ بوجھ مت یم گئی ایم غلامن بیان یہ کات یلے حضرت خدیجہ تہ کبرائے بوز یہ گئی کاہن نش ام سات اس کاہن یم کشن پوٹ تم سات کاہن اس راہب اس عالم اس یہ گئی تم چھو پھنس ہوری رسول خدا صلی اللہ علیہ وسلم کج ہو پھنس ہوری یہ گئی راہبن نش یہ گئی کاہن نش دم نہ کہ میں وے تو ایمن کتابن انن دیتو نظر میں سب پر پھلوئیں صاحب سے تجارت کا معاملہ امس متعلق آئے میں یہ میں آئے شیچ یہ میں آئے آیت متعلق آئے میں امس متعلق انفارمیشن سے میں بہتا ہوں یہ من کتاب ہم مجھے کیا رہی ہے یہ راہب یہ چیز بوزان اوش پتش پنی کتاب کھولا تم اوش یہ چیز پنی کتاب ہم مزلوا اور یہ ماش کہان پتا امس حضرت خدیجہ تل کبرائے اے خدیجہ یہ مس پوگم بری آخو زمان سز بشارت ساروی انبیاء ہاو جزوز شر تیم سی متعلق چی سوئی کتاب منا یہ معاملات گتھرن امیس تیمیس ورائی دیکھ رس اور احساسا چو ممکن گمان باسان یوہی چو سو صاحب یوس آخری پیغمبر آشد خدای سے جتار کھو یاسا چوئی ممکن یہ مس متعلق تو یہ ونان چھو اگر یہ پوز چھو یہ سا چھوئی آخری پیغمبر یہ سا چھوئی آخری پیغمبر ہمیں سات گھنے کال حضرت خدیجہ تر گھنے نا یہ مو تو سوری ایتی یہ مو سوز یور ایک شیش حضرت محمد رسول اللہ نہ چھوئی تامت کوئی کیا آمج خریدا حضرت خدیجہ تر کبرا پورن کوشن آقا مگر یلی یہ خسنہ کی مبارکہ بوچ خدیجہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ تر کبرا پیاری نے کوشش ایم سوز یور ایک شیخ حضرت رسول خدا صلی اللہ چینچ باب چھت جناب حنون تاجر تم سے پر کوشش نشیر رسول خدا یو میانی تاجر یہ کوچ خدیجہ تر کبرا ونا چون کیا چھپن یہ بھائی تر یہ بھائی تر خاندان اس مسکان اور حضرت تو ابو طالب وہ یوں ہی گو حضرت خدیجہ تر کبرا آئی کات گانے نکاح سبت حاضر میں کن دو جائے نکاح سبت ونزور نکاح خدیجہ تر کبرا آئی جناب محمد رسول اللہ
Rasulullah sallallahu aleyhi ve sellem. Aur yehi nikah sahab Hazrat-e Khadijat al-Kubra hai. Hazrat-e Khadijat al-Kubra aas bani pyara taq saas. Ye tamis mamud was kamo. Rahi. Ki was mukhtalif qatl mis mani bas. He but kya gach. Kam sikhe ye nahi. Aur aakhir kaar ani sud aash rai bo sidhi mamud. Mukhtalif waqat ye gachan bo aash panyan kitab armas payat bol ke wo Hazrat-e Khadijat al-Kubra hai. Hazreti Khadijatul Kubra'yı tonni aşikar Resul-i Khudayes. Madem kadman kadman petros piyaran Resul-i Khudayes. Ki yibya rahib o bu dikkat sahibi zirayet. On ah kata az yaman yiki beni mi zirayet. Vakta ah vadi ey Khadija. Ömsüz silsile-i etikaf geçiciyor. Kya geçir? Silsile-i etikaf. Yani ah vakit vadi. Yi çoğun tacidar, yıllaki etikafın bu. Emiz geçir, ticaret başı, ticaret çoğun dega. Dünya dahi yıllaki boşa nişini bu. Or yıllaki etikafın bu. Or yemi saati etikafın bunu lagi. Emiz bergeçi istirari halatı. Merhaba. Emiz bergeçi istirari halatı. İstirari halatı matlab bu. Agar kansi insanı çuna kaç çiz asan, kuni çizas piyaran asan. Agar kaç çiz insan çuna kuni çizas piyaran asan. Bats asan temiz anı çuğu oku. Yüçü dapan, yi karnatı karnatı yudu. Şikçer kıçına az iyiz piyaran. İzdivari halat çuna thoda bol. Yani izdivari halat bakalım bu, yeli kan insan kuni çizas piyari. O tak çizas piyaran piyaran, tak satas piyaran. İzdirar. Ey Khadija vakit vadi yılaki boşan eşini bul or yılaki ayki kafir bul emis bergeçin izdirari halatı yiyeçini murkan mı zorosur? Zor beni bir yeçini zor beni bir yeçini yaşı geçen tanhoyi mazgur bozur. Geç tanhoyi mazgeçemi cadı takkiz asun kanyemi cadı kal. Or Hazreti Khadijatul Kubra os aq sahabas pyara kan gachi Rasul-i Rahmatan sallallahu alaihi wasallam mas ya halatari kar lagin aqi kafar ko Hazreti Khadijatul Kubra os dua kara parvardigar meji jitto tatta os meji jitto tatta umr yo ta kan ne elan nubuwat kai jinab Muhammad Rasulullah or waqta umr Rasul-i Rahmatan ye kafiyet tari yasman kitabın mazdarek aş or ani kafiyet akoshi chu qurani sharif ki kara par sari faoz billah Vallahi
پنس محبت اندر وارت حال لگو ونسا تس پتر بے سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھ فرماوان اس ماز گوم اس وقت یار یل تہ اس لب پنس محبت اندر وارت حال کیا لگو محبت اور اللہ تعالیٰ سن محبت کو یوت گاڑی تو حضرت رسول خدا صلی اللہ تعالیٰ علیہ وسلم اوش نما خدیجہ کبرا نش رکان یم اوش گھر پتہ کافیا یم اوش گھر پتہ وعدہ کیا چھو یمن گچھ وعدہ تگی دائی اور یمن یین ون ایش یمائی زندگی مز قرار یم کرن گوشہ نشین اختیار یم آسن گھر پتہ گھر پیارا اللہ تعالیٰ چھ یہ فرماوا مے حال چھ یاد یا رسول اللہ یل میانی محبت یل میانی طلب گھر پتہ گھر ایسو پیارا گھر پتہ گھر ایسو پیارا یہ محبت اس پاس وارت حال گھر پتہ گھر ایسو نچان یا رسول اللہ اور حضرت خدیجہ کبرا رکھ اجازت حضرت رسول خدا دوپس اے خدیجہ ژ بخش مے پن حق یم اکس خاندان خاندان یا خاندان خاندان سے آسا دوپس کمی نسبت حض یا رسول اللہ دوپس بس گزاران چانی سجرے پاکس مز رات بہ نیرا بہ بینا کن جائے جنگلس مز دور کن یت آخا سا بہ بے آسا نور دوپس یا رسول اللہ یہ عمر واچ پیارا تلسا اللہ یہ عمر واچ پیارا آج دن بہ اجازت بھائی کچھ دہس چس پیارا کال گچھو تھی گوشہ نشین اور جمیل امینس دی موت ات بارس مز تہ شرف تہ نبوت سور دفتر حوال کرنس اور ناو حضرت محمد اخ روایت ون عالمین دسگر صوبہ گوڈنیتھ کور یمو اعتکاف پنس ہجرے پاکس مز کت کور حضرت خدیجہ کبرا رٹک سی فرماوا یل یہ اعتکاف کور پنس ہجرے پاکس مز رسول خدا یل نو آٹھ نو دہ گزرے وچ دیم دہ کچم دہ دیم کچم دہ دیم دہ گومی آواز گئی نبر کے یا محمد یا محمد ولی زور یا محمد یا محمد نبر گئی آواز اے محمد کچھ سنا چھو بھی یہ کچھ ہاں بھی پنیس خوشی بہت سکا کچھ ہاں بھی بچ ماں سوشا لیتا بھی خوشی ہاں دو بہت سکا کچھ بھی نبر گئی آواز یا محمد دوپس تھی بہو پتہ پتم دروازس پہ نظر یل دروازس پہ وات جناب محمد سائے واپس خدیجہ آئی کہیں بیٚیہِ گٔے پٔتۍ کِنۍ آواز یا محمد ترم لٹہ گئی ژی آواز ترم لٹہ گئی خدیجہ آواز گھان مگر آواز دن وول چھ اتھ دس یا رسول اللہ خدیجہ پتہ حضور تہ پتہ مگر وہ سرس پتہ یل حضرت عیسیٰ ون ترم دہی بہ حس خدا سند بند یل تمو دان دس تو پان دس ماجہ دن امس کیا ونان مے سی کرو کت میانہ ماجہ کیا ونان مے سی کرو کت یہ کت
ما باز کرد چون اینی عبدالله بچه خدا شد فرد آتانی الکتاب کتاب چند کس مس خدا یا و جالی نبیا بچه تایی کت نبی آم سوز یه حدیث ناس است ریده مس کس مس پتا بکوش شد رسول خدا است اش نه پتا بکوش شد مگر رسول خدا صلی الله علیه و سلم اوج سیدان همیشه سات بکوش حکمت سات دانایی سان وقتی کی نسبت کرد حضرت خدیجہ تو کبرا کی شین چیز پتا انت مجھے حضرت خدیجہ تو کبرا کی شین پتا کیا سچ یہ نہیں ساتن کے آرا مگر سچ اس کی رسپارد دوپن یہ نہیں زبانیاں پر کیا زبان اللہ ہے ذات تو ہم نے یہ نہیں زبانیاں پر کیا زبان ہے مگر میں چھ پتا بچے سے بات سے کر بیٹھے ہیں دوپن یہ مہاز شرکا یہ کہ ہم نے تو یہ نہیں بات یہ مہاز شرکا کوہین میں سے جھیل دیوان آواز یہ مس اصلی کا جن رہا نا دنس نام نام خدیجہ جن آج دیو دنس تیل کس دنس بنا آسنا دہین کو جائے حضرت محمد بے گیا آواز یا محمد اے محمد آواز گئی نفر آنا جی مگر من گئی بیا کا آواز اے محمد ول اج مطلب اعتکاف کرت وہی یہ گاری کے راس پر تجت کرو یا اللہ تجت کرو و درائی حضرت خدیج و درائی حضرت محمد رسول اللہ سب کیا ہم تجت سے کیا سب اعتکاف اس میں سب کیوں سنت سن کو کو کرتا ماضیات کی بیت جو جائتی نش تیل بہت لینا سے حضرت خدیجہ تو کبرا کر کوئی کی نام نہ یا رسول اللہ بچت سے پت سکنو دین ہاتھ برو آرمیون ہینگ دنس بچا سی بھائی یا رسول اللہ دنس خدیجہ آلو چھمیا دنس نا بچت سے پت میں پان گھرمو چھو دنس بھال کیا دنوائی بہت دائی گاری گر آسو گاری گر آسو گاری گرہاس مزدیق یعنی واج دنوائی بہت کام حاصل دنوائی بہت دوئی تھے گوز زور بنی گوز بہت گوز بہت گاری گرہاس مزدیق یہ مکور میں گاری گرہاس کو موڑ کے آئی تک چھو گاری گرہاس یہ تھی بالس پر چھونا آج چھونا جبل نور آج بالس کیا بڑا جبل نور آخ اللہ ریچ گیا آخ پہاڑ واتنائی نو خدای سبحان وقت بوجو تو ایمان زبان نو چشمو گچنائی نو رسول یا جس تو
یمن بروی پہاڑن کو تجربہ سماں ہوت آگو پہاڑ اس جبل نور پہاڑ بیگو کوئی سبھی کی ہوئی بہجے کوئی سبھی تے بے جبل سوار گاڑی سوار یہ کر چھو یمن ترمنی متعلق چام روایت اندر یلے حضرت موسی علیہ الصلوۃ والسلام کو یہ تورس پر گو کوت گا وہی تورس پر کلام کرنے خدا یہ جل جلال سے اگو بنیو سوک بنیو سوک نس پر ودیگار ولی کام کرم قصید کلام ہوئی ہو ونی ہاتھ پر دیدار اللہ تعالیٰ کیا ہونا سوار لن ترانی ناس تو یہ کیوں نے برداشت کریت یہ کمی صاحب ندا ولیکن نظر الی جبل اگر میں شوق کوئی چھ تو پھر اوپر بالس کو سے نگاہ مبارک اس براو اپ پر چل تو ایک یوں میانی جلو کو دیدا فرماوا چ روایت مزام قران پاک پڑھا یلی اللہ تعالی سن جلو پیو کا زور میں کا کوئی تورس گئی سارے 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 کوئی تورس ہاں اس مرو بوچات زلزل آب کوئی تورس اور یہ کوئی تور آب چھکرا کیا ہے آب چھکرا کیا آب چھکرا مکہ معظم اس مس پہ یہ انچ تہچا مکہ پہ انچ تہچا آب چھا چھکرا کوئی جبلی نور کی شکل بس موجود یا بس یہ گاری ہے بیاں چھو یہ پہاڑ اس طرح مدینہ کعبہ بیاں کو سو پہاڑ یا کارس مز ہجرت دو قیام اور ابو بکر صدیق تو رسول خدا یا یا کران چھ جبل سارا اسی سانی کانوی یمن پہاڑن ہی زیارت جناب محمد حضور صلی اللہ علیہ وسلم فرمو فرمو یمن تریان جائے پی کوئی تور چھے چھل پہ یہ چھل آس پہ لاکچی کیا کہ وہ چھوڑ پانے یہ چھو پہاڑ آس کوئی جبل سوت چھو پہاڑ سفیر کی چھو پہاڑ جبل نور کی چھو پہاڑ کوئی تور کیا چھو وہ سو تاک کچھ سا چھل چھے گم سا اور نام چھل چھے آس ان کے رویی تور پہاڑ اور روائی کرنے سو آم یہ چھو کوئی تور چھے چھل یہ چھو کوئی یہ کوئی تور خدا اسی کی جانو سی کھوٹ آت بنے دنیا آت پس مختلف پہاڑ مکہ معظم یہ کرنوائی پہاڑ چھو کوئی تور چھے چھے پرتو کوئی تور کو چھے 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 اور سپہاڑ چھے پہنے مقابل واسا زور سپہاڑ چھے آگو کوئی جب نور یک پس گائی گرا چھو بیا آگو کوئی سبیر یک پر یوس مانی مقابل چھو حضرت آتی کوئی گرا حاصل حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور پھر کوئی ملوئی مبارک گائی سبیر رسول یعنی نزدیک وای حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم ایں پہاڑ مز آئی آواز اے بن یا رسول اللہ اے بن یا محمد فإنی أخاف أن لا ستقتل على ظهري واپس پشتو حضرت یا رسول اللہ واپس یور مخشتو میں پہ مخشتو یا رسول اللہ قسمت دی گچھ آسو واپس پشی واز یا رسول اللہ تو ہی مس بجیو یور تو ہی مس بجیو میں پہ پشی فائنی آتا بہت چوز خوچا بہت چوز خوچا اللہ طاقت اللہ علیہ زہری کہا دشمنہ گیسے تو ہی پاتا آسو اور سکر یو تو ہی شہید میں پہ بچوز تو یسان تو ہی گچھو میں پہ شہید کھا یہ کہے ہوئے کوئی سبیل ہے زور میں پہاڑا تو رسول خدا صلی اللہ علیہ وسلم کی واپس یہ عالم بوز رسول خدا ہے کہ وہ دیر واپس یہ عالم بوز کوئی جبل نور ہے یہ پرگاری کی راچ ہے اندر اتنی یا محمد ایو حس تشریف یا رسول اللہ ہاں ہمو تک تو ایمشی واپس کوئی نور اگنو گاری ہرانی میں چاوش حتا تھا ان پھر با تو ایم واپس والا ہم میں
حقیقت القبرہ چھ سۭتۍ اور گۄڈنیُک اعتکاف کوٚر حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم اتھ غارس منٛز گۄڈٕ کوٚرُکھ ہجرے پاکس منٛز دوٚیِم اعتکاف چھُ مےٚ رسول خدا یہِ کتھ منٛز کوٚرُکھ کتھ منٛز کوٚرُکھ ییٚلہِ گاری ہِرا منٛز اعتکاف مۄکلووُکھ کٔرِتھ ییٚلہِ واپس دۄنوے بٲژ درٛایہِ بۄن وسان وسان گٔے سۄ آواز بیٚیہِ یۄس آواز گژھان یا محمد اوٚتَتھ تام اوس یِوان یِہوے یوت آواز ٲے محمد آز آیہِ بیٛاکھ آواز تُہۍ چھِو حظ مےٚ کُنے بیٚیہِ کُن چھُوا آز اوٚتَتھ تام اوس کران عالمٕے یوت یا محمد آز جوٗڑنَس بیٚیہِ رٮ۪تھ شیرا آز کوٚرنَس بیٚیہِ اٮ۪ڈ رٮ۪تھ شیرا کیٛاہ وَسان وَسان یا محمد انت رسول اللہ وٕنہِ چھَنہٕ بٲقی گٔمٕژ نٲظِر کینٛہہ وٕنہِ چھُنہٕ اِقرا بِسمہِ نٲظِر گوٚمُت وٕنہِ چھُنہٕ رسول خدا صلی اللہ علیہ وسلم گاری ہِراہَس اَندر قۄرانہِ پاک دِنہٕ آمُت کینٛہہ مگر اَمہِ برونٛٹھٕے چھُ رسول خدا صلی اللہ یا محمد انت رسول اللہ ما چھُ تۄہہِ تگان انت رسول اللہ وانا جبرائیل ژٕ ٲسکھا وَنان بہٕ تہِ یہِ اونچی آواز دِوان یہِ ٲسا خدیجہ وَنان شاید ما چھُ جِن کانٛہہ دَپان أمِس یہِ چھُ اوس نہٕ جِن أمِس وَن یہِ اوس نہٕ کانٛہہ یہِ جِن کینٛہہ بٔلکہِ بہٕ اوسُس حضرت جبریٖل سُے اوسُس تُہٕنٛدِس گرٛاونٛدَس پٮ۪ٹھ تہِ آواز دِوان سُے جبریٖل چھُ آز تۄہہِ ییٚتہِ آواز دِوان اندر رسول اللہ ژٕ چھُکھ ژوروت خۄدایہِ ذوالجلالن پنُن بٲگ اور بہٕ کُس چھُس بہٕ چھُس نہٕ جین وانا جبریٖل بہٕ چھُس حضرت جبریٖل وسیم حظ واپس یا رسول اللہ بیٚیہِ بیٚیہِ ژٕ ییٚلہِ یہِ بوٗز رسول خدا صلی اللہ علیہ وسلم یِمن بڑیو زیادٕ اشتیاق تَمہِ اشتیاق کہِ نِسبت یُس اشتیاق کھٮ۪تھان چھُ خۄدایہِ ذوالجلال قۄرانہِ پاکَس منٛز وَو جدت یِمو ترٛاو حضرت خدیجہ الکبرٰى گٔے دۄہ گیا زٕ دۄہ گیا کٔژ دۄہ گیا یِمو اوٚن بیٚیہِ تشریٖف یِمو اوٚن اور یِم کھٔتۍ بیٚیہِ گاڑِ سَورَس منٛز یہِ گاڑِ ہِراہَس منٛز مگر رٮ۪وایتَن منٛز چھِ یہِ کَتھ آمٕژ شاید ٲسۍ رسول خدا صلی اللہ علیہ وسلمَس گٔمٕتۍ خاب وٕچھان کٔژ شاید کٔژ رۄبیع الاولَس منٛز لٲگۍ تِمو خاب وٕچھِنۍ نبوتٕکۍ خاب اور یہِ تِم راتَس وٕچھان ٲسۍ صُبحَس اوس بٔنی ہما تی گژھان یہِ تِم راتَس کَران ٲسۍ خابَس منٛز صُبحَس اوس پٮ۪وان آز وٕچھ خاب رسول خدا صلی اللہ علیہ وسلم تِم درٛایہِ گاڑِ ہِرا تِمن سَپدیو تَتہِ چلو کر حضرت جبریٖل امیٖن بیٚیہِ میٖکایہِ علیہ الصلوٰۃ والسلام اور رسول خدا ژٔٹِس منٛز وَنہٕ بہٕ أمۍ دوٚپ رسول خدا صلی اللہ تعالیٰ علیہ وسلم درٛایہِ کوکُن سفر کرنہِ کوکُن سفر کرنہِ گاڑِ ہِراس اندر اور ژایہِ گاڑِ ہِراس اندر دۄن دۄہن چھا ژۄن دۄہن چھا اَتہِ کَمَس رسول خدا صلی اللہ علیہ وسلم اچانک گٔے بیٚیہِ آواز یا محمد اے محمد شوق درٛایو رسول خدا اَتہِ چھُنہٕ اَتھِ یِوان گٔے یِمن پے ہیوٚر کُن نظر آفتابَس پٮ۪ٹھ اوس حضرت جبریٖل کَتھ پٮ۪ٹھ اوس آفتابَس پٮ۪ٹھ تَختہٕ بِچھٲیِتھ اوس آفتابَس پٮ۪ٹھ حضرت جبریٖل امیٖن اور آفتاب پٮ۪ٹھ ؤتھۍ حضرت جبریٖل امیٖن علیہ الصلوٰۃ والسلام یِم ژایہِ أتھۍ گارَس منٛز ژھوٚٹِس منٛز چھُس بہٕ وَنان وَنان اَتھ چھُ واریاہ زیٹھ سٮ۪ٹھ لیوٚکھمُت علماء کِرامو یِم ژایہِ اَتھ گارَس منٛز یَتھ گارَس منٛز جلوٕ گرو جِنابِ محمد اوس اور ییٚلہِ یِم اَتھ گارَس منٛز ژایہِ یِمن چھُ اکھ تَختہٕ سۭتۍ مِمبر مِمبر کیٛاہ حظ چھُ یہِ چھُ جنتُک مِمبر اور سۄن سُنٛد تہٕ رۄبہٕ سُنٛد تہٕ چانٛدِ تہٕ شیٖرن جواہراتن ہُنٛد چھُ بَنٲیِتھ یِہوے آو تھاونہٕ گاڑِ ہِراہَس منٛز
یہے آو تھاونا سزرمے کانمزان تھاونا اور پھاندا آئی جلوگر اخ تختس بہتار نے جناب محمد رسول اللہ یلی جلوگر آئی کرنا اخ تختس بہ جناب محمد ریشم کلاب مز اس کتاب ہینا سوٹ ہتھ چ جبریل امینس وان سا زور کات مز اس دوی تک مد کات ہا گی ریشم کلاب مز اس کتاب ہینا سوٹ رسول آتا جبریل امینس یہی آئی سانو یہ مبارکن پہ بلا تمثیل تراؤن رسول خدا تراؤن وہ چھو جبریل امین اور رتن وہ چھو جناب محمد رسول اللہ فرمان از باسا ایک گلا باسا یا رسول اللہ زانے مبارکن پہ کیا سکتا کتاب پاکے ہوں نس ایک گلا پہ غزی کتاب بس زہیر ماسا چھو رسول خدا حضور فرمو مانا بکاری بکچ طور مرایا حالا چھو بتا جا مانا نہیں پر آن کیا چلی اپنے کوری اور رائی مو تکر بھا بیان تھوڑا بہت سکس مز مانا بکاری بے گناس پھارسا اکرا بری بھا جا رسول اللہ بے گناس رسول اللہ پرشو تک بہت بہت مانا بکاری بہت چھو سپار مرایا ترے بھی لگتے آو وانا اکرا مانا بکاری نال مت رک حضرت جبریل امین رسول خدا اور چار آو جن حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم ترے بھی لگتے یہ ونس پہ مانا بکاری بنا چس پر مراجع مز عام ترجم کن مز تا عام قرآن پاک مز قرآن پاک عام ترجم کن مز چون ہمیں آئے آمد بیان کرنا کہ یاسا روز کتاب اور یہاں آئی بانت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یوں پہیو کہ وہ وہ دورت بڑا شست پرن والے مان کیا سا والے مان چھو ہنمو دیاس کتاب حضورم آئی بانت پوری ہوستو کتاب بیا آخر وایت چھو ہی یہ واسطہ کتاب کے آخر روایت چھے یہ واسطہ کتاب بلکہ یہ کیا واسطہ حضور صلی اللہ علیہ وسلم آو زبونی ونگ کیا آو ونگ زبونی آو ونگ لفظی جلالت مطلب وہ یا اللہ اچھنا اس میں جلالت تیمن آو ونگ اقرأ تو ایک پڑی اور اللہ کیا چھے فرمانا حضور آئیو فرمانا تو ایو تُہی پڑھو اللہ ونی زور تُہی پڑھو اللہ تُہی پڑھو زور ونی بس تُہی پڑھو اللہ یہ آچھانا اسمی جلال آپ کو تری پڑھو رسول رحمت صلی اللہ علیہ وسلم من کا لا سوکن آمیل اللہ کا آوازا کا رکھا چھن خدا اس تیج پسند بند سنی دہان موز یہ چا پسند تمیس سو آواز چھن یہ آواز مز بند چھو بنان یا اللہ فرمانر بند سن شان تیز آوازا تیز کرکھا خدا اس کا پسند یہ چا کرکھ تم اس کوس پسند چھ یا اللہ رز مے تیری کیا یا اللہ اچھا اس میں جلال اچھا اس میں جلال فرمانر اس اس میں جلال چھ یہ لفظ چھ اللہ تعالی اس باقی آلو خود چاہت پسند ترس دان تیل بل کے یا جہاد بیان کریم حضور صلی اللہ علیہ وسلم کیا اس کو ماں اللہ بکاری آنکھ سے کربا بیان اس بات سمجھے ٹائی کچھ رچو حضرت رسول جبریل امین مرا اکرہ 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 کچھ رچو مرا رسول خدا ماں اللہ بکاری ماں اللہ بکاری ماں اللہ بکاری ترے لگے آنکھ وجہ چھو علماء کرام و فرماوان یہ یا سب اوز حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم امتحان
کیا وسوس جبریل ولی زور کیا وسوس کی جبریل یعنی آو ڈائریکٹلی ڈائریکٹلی دس دس کے تھا تو میں بار سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموس ما ما بچو کچھ پڑھنا وہ تری لچ کچھ پڑھنا جبریل ولی زور نے کچھ پڑھنا تری لچ جبریل یعنی منا اقرا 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 علماء کرام کی برپاما اثر میں اوس ان ساتھ آزما ایمان حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم یوں سبھی سے وارختگی یوں سے اضطراب کیا یہ میں تبلا حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم یہ میں تبلا اور یہ میں پارن اقرا یہ میں پارن کی یہ من وانا وانا چھو یہ مان تو ہی پہی یوں سے امتحان کیا ہے کت پور تو سے امتحان جبریل امین علیہ الصلوۃ والسلام چھ تری لکہ رسول خدا اس ورا براہ راست اللہ تعالی سد نام مبارک ہن بھر توئی پوری رسول خدا سنا نہ بابا نے کی توئی پوری بابا نے کی توئی پوری بابا نے کی اپ جبریل امین اون ون اللہ تعالی سد نام مبارک مصبا اے ابھی یہ خود غلط بھی خود معاملہ یہ بنا رہا ہے مگر رسول رحمت صلی اللہ علیہ وسلم اس وقت کا جبریل میں چاہتے ہیں میں کیا معاملہ میں تیرے لیے یہاں پہ نہیں ٹھہرا اے جبریل میں یہ تے اعتکاف کرا میرے کی جھلو نشیت خلوت نشینی کرا میں آپ کے لیے یہاں پہ نہیں بیٹھا تھا وہ سید چاہتے آ رہا آج تو مجھے میرے لیے پڑھا رہا ہے میں تجھ سے پڑھنے والا نہیں نہ بڑی ہے یا رسول اللہ نہ جان صرف آپ کے نہ تو ہی بڑی ہے یا رسول نہ جان صرف آپ کے جبریل امین گئے آتھ تک پر خوش اور نام مجھ آئے رکھ رسول خدا اصل میں یہ کوئی تورس پر آئے ہو موسیٰ علیہ السلام علیہ السلام میں ہائی تو دید آ یہ تو اس کیا آنے یہ کیا اس اللہ تعالیٰ نے پوچھو نومی چاہ پوچھتا کہ میں بے کون کون چسکا یعنی میرے سامنے میرے دربار میں آکے میں اس دربار اس میں سوائے کے روزہ ہم اس گوئی یا آز مشتہ مے خطر نہ وچھ کیا بدرا پہاڑس جل سے وچھ پہاڑ حضرت موسی علیہ الصلوۃ والسلام علماء فرماوا امی سوس بن نزد موسی علیہ الصلوۃ والسلام پروردگار میں تیرے لیے یہاں پہ آیا ہوں میں تے پہاڑس کیا کروں تجھے کا تھا سمجھ بس تو پہاڑ مش نہیں اور عام کیا میں پہاڑ کو میں یہاں پہ نہیں میں تیرے لیے آیا ہوں بچ جان کر کہا یا رسول اللہ یا میں پروردگار میں تیرے حضرت موسیٰ علیہ السلام رود نت مز یہ ہوش حضرت استدارس مز اشتیاقس مز رود خیال حضرت موسیٰ علیہ السلام یہ اللہ تعالیٰ پیارا اور ایم دور اللہ تعالیٰ سنگ سیوت پانو روئی مبارک یہ کو کر کر پہاڑس پہ سنس موسیٰ علیہ السلام پہ بیانوش بہنی ہما یتھی مام گھان حضرت ابراہیم علیہ السلام نارس مس کچھ جبریل علیہ السلام عرض کران مے چاہ اجازت یت نارس کروا پانے میں کیا تک تو نیلی واپس بے تو نیلی واپس تریم لچ تو نیلی واپس ژورم لچ دپان یہ حض امتحان بہ آوس نا پانے کی بہ سوز تمہ یم سی خطر یہ پیارا تمس بس وقت فرمایا جب اس نے تمہیں بھیجا ہے اور تو اسے میرے اس معاملے میں بیج میں لاتا ہے وہ آپ بچوں کا پروائے کار میں کیا چیز کر اور یوں تو معاملہ چکا سان حضرت محمد اور محمد اقرا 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 جبرائیل میں تیرے لیے یہاں نہیں بیٹھا میں جبریل جلد کشی چان خاطر کرو سور ملا چیز دفعہ نصر بیسی ربی کا پان کا جے جب پرسا خدا اسے جناو سوئی تو میں
مقدس یہ مسوں تو تھا مز پچھ پچھ پر بھائی کیا رسول رحمت تو گوج کیتا تو پر ایک رات یہ سیرا بھی کلا جی اور علماء چھ پر باوا یہ کیا ہوس اڑیو عالم چھ لیوکھمت اقرا دپت اوس ا خزانے علم خزانے علم یتس منا چھ علم مل یقین گوڈنی کس اقرا اس مز اوس کیا علم یقین جو کیا اوس علم یقین علم کی مقام چتر مقام علم یقین عین یقین تحقق یقین یلے گوڈنی کو اقرا پڑھو رسول خدا صلی اللہ علیہ وسلم آتما زوس علم یقین کیا ہوس زمین زور آتما کیا ہوس رسول رحمت تو فرمو ما انا بیکاری یت یو چھس برابر بول کے بس علم یقین ہے چھ ور پتہ یت یو چھس برابر بول نہ سن تھی کہ تیرا تھا ایک علماء فرمایا آتما زوس عین یقین مگر رسول رحمت تو چھ پتہ دنیا دی گتی چھس برابر ما انا بیکاری علم یقین گو علماء کرام چھ لیوکھمت علم یقین گو یس علم دنیائی معاملات رلیٹڈ آس عین یقین مطلب گو یس عالم نزاع و برزخس رلیٹڈ آس تحقق یقین گو یس مت آخرت و وصالس رلیٹڈ آس تو رسول رحمت صلی اللہ علیہ وسلم آو گاری ہراس منزی گوڈنیکے دوہ گوڈنیکے وہی مت علم یقین کیا ادا کرنا دنیائی علم علوم آیا تھا آئین یقین کیا ادا کرنا یہ پوشید علم کی تم کیا آیا تھا کرنا حق یقین کس مقام اس پہ آئی کوئیس کرنا رسول رحمت صلی اللہ علیہ وسلم علم یقین چھو کسان مجاہدہ سے چھو کسان اگر کام مجاہدہ کرے مجاہدہ مطلب سترہ کم کرے عبادت صدر یہ ہے کہ علم یقین کس مقام اس پر بڑھ جاتا ہے علم یقین جو بنان محبت سے محبت کے بازار میں سترہ کم کرے حق اور یقین جو اللہ تعالیٰ سے جے زار بس مس بھنا کس مس سے جے کات سمجھے جائے علم یقین کان سے بیسا محسن دنیا بیسی مجاہدہ سے جے آئین یقین کن سے چکا سان راشد محبت سے اور حق یقین چکا سان فنا فی اللہ یقین فنا فی اللہ یقین تو حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم آئی تری لگی اکرا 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 تبی تھی تنوائی مقامات جد کیا مالن بھئی یہ آتر پس مگر دنیا سے چھو یہ جیلے خود بھرگو اکرا حسمت ترین اکرا حسمت کس چیز ترے چیز یہ تم ترے چیز رانام چھ تا چھوا علم لدنی علم لدنی آخ کو بہی بیا گو الہام بیا گو مشاہدہ واتس اپ آگئی بہی واتس اپ وہی بے گو الہام بے گو مشاہدہ وہی الہام تو مشاہدہ
yemis yem trekiz atayin karnı. Ahçıvanan yigo emil yudini. Çünkü Musa aleyhissalatu vesselam yaran Hızır çağırdı. Bakın Hızır aleyhissalatu vesselam istedir laban. Allah-u Teala kya karmavan karmavan? Alam nahu milletunna ilba. Temiz sahibiz yüz Musa çağırdı dağır. Temiz bu huvasme emil yudini yudini. Yar o sözü tutmadı. Demi söz bata bakutus nai. Akorun gördü de bunu kâsi ki pagan yana daye yagar. Musa dörtse kâsi gördü gördü. Ne çatı çe bata akke geç bata. Meç bata. Akhara ilmi. Ha? O kişiye yaz lırka bakan. Tabur bunya yek şahane demi söyleye gardan çeke. Demi söyleye çeke koy bunya mağar. Çatı gomi. Meç bata yi kâk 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 Beşer çünkü triyash majen ki mojizmi triyash ki ayda toz diyavar kemo dumas var tamak karo yek mut tamak banavo ni ten gotsi diyavar kardo hatta namacha yi diyavar dur thodi dimo yi triyash jiste yi lagna hoy tumhe chakka che pata yi diyavar lai kya aata tu khaza yi ke man o kim ki mili lag ke tin ghod ka sa temon ne yi khaza yi kya chin khate kya chat te bani yi kya chat tala tala farmawan allah Mevaz Hazreti Hızır Aleyhisselatü Vesselam yurt elim hiç olmadı. Tabii ki bana bana kaçı naisi git bu. Tabii ki bana ye cavan kâh kari bütü. Tabii ki bana ye tümayya zemin dal kâh kâh. O ulva parma var. Yusi ilim günü ve samut Hızır Aleyhisselatü Vesselam. Yusuf ilim ağa Resulü Kulayız. Tabii ki o sinasımız cemaat kardır. Yemi de o kormak mulaqat kurum cibriyle. Yeni kaydak bundan ilk kere Bayu hadi ya Resulallah Ulma parmağına yuvas ilme vahiy Kya oz? İlme vahiy Yemiz yemiz fikri tarih sumanı zor Yi kya oz? İlme vahiy İlme vahiy Yeni teybirek bundan ilk kere Parmağına yuvas ilme ilham İlme ilham Vahiy matlab go Cibril yi suhani kahta İlham matlab go Hadi kod gache Bağam varas bana ikilas mas kah kah bol. Ha? Tu treyim kya bol? Vahi ilham te be mushahida. Ago dilas mas bir kah kah. Mushahida matlab ho kah cheez uchit. I mean pushid raaz bani. Acha mana mushahida. Yem tanwai cheez ay jama karne rasool e khuda sidis wujood nazas mas ایک راہ ایک راہ ایک راہ یعنی گوائنڈ کے لئے بولت ایک راہ مانا بھکا آئی اور بھی اس بازار کے جو قیمت کی سرمایہ ہے وہ بھی مجھے چاہیے ایک راہ رجل جو الہام ناظت جو اتما چھو اور بھی اس بازار کے جو زخائر و خزائر ہیں وہ بھی مجھے چاہیے ایک راہ رجل جو سوری یا رسول اللہ سوری علم لدنی آر عطا کرنے رسول İlim bu ilmi odan Dayıta sahi diyor Ne çıta ki parol ne çıta ki lefon Ne çıta ki karışor İlim bu odan kav kya İske liye ustadur ki zorat neyi pardi İlmi hudini kav kya Aşkoç Zat var içi var ilmi doğmuş mekları Çal aç beri bağım sunu Jitne bhi ilm gayab ke jitne bhi cheeze hai so wahi cha so ilham cha yem ke cheez chuna ilm gayab ki iman banam che yem sari aayi rasul khuda is tak ko paima ki dar yem do par bhi wahi aayi rasul khuda aur ilm khuda ka kaun kya dafa shayad samajh mein chal dabar ilm ko اور نہ یہاں پہ کتابیں کھولی جاتی ہیں نہ یہاں پہ پڑھایا رٹایا جاتا ہے نہ یہاں پہ یاد اور مشق کرائی جاتی ہے یہ جو نظر سے خاص ہے جبریل نے کہہ دیا اقرا میں نے ایک لفظ سنا اقرا آپ نے بھی ایک لفظ سنا یبوس اقرا یبوس اقرا مگر حضور نے اس اقرا میں ایک سمندر اپنے وجود میں لے لیا
Çatıra kya diyor sen? Bir zor benim. Zor babam da benim kya? İkra. Ye kere ek lafız hai. O kisi lafız zor ke sabab yak bahar nahi. Kere liye ek lafız hai. Mere liye ye ek lafız hai. Mugar şahıs sofya zafan kurucu. Dabağ samandar muacaksan Hazreti Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem sizin vücudun atasınız. O maçıdaki parın maçıdaki yapın maçıdaki karın şu cisim parı geçse sahibi bile o kırmadı. Te kya sabun bay kiramı çıkmadı ki kya o ilmi böyle zor ilmi lüdni Amin maz ayı vahi ilham-ı müşahidat dik hazayını gülü Hazreti Resulü kadar bir akal cemaat acı alimaniyiz kim ki parmağın yıbaş tre müşahidi tre ikra depit oz murad tre müşahidi zor benim ikra depit oz tre müşahidat ikra yıbaş müşahidin malkut müşahidin malkut Zıtıbaç Rozan nasıl kısmı? Zatmeçinin malak yıvan aki varna iz mertilme iz vakit malak verke. Şuna Tanazul malayık doğru Cibril küçü malı yazıyor. Malayık ki bana doğru neyi dekla? Ben neyi dekla? Zatmeçin aki yıvan. Magar Ah alım yüçü ah alma çımana yat alma spesifik aki çi yıvan. Tan alma çımana alimin malkut. Ya siz bana alemin malku ulma-i kiram ki farmavar yeni diyor Resulü Kudayis manna ağab ikra ki haza vannı ikra atımız uvas malku ki yatık tesir o geli Resulü Rahmet Azra sabah bol ki bana ağab vannı ikra yuvas bu şahaydı alemin malku tut Resulü Kudayis manna manna bir kari ki sitarun se age cahar Ey Cibrail, yutuyca sana, yutuyca ağa. İkra, ye cabru, ye malkut yasına müşahide ka. Marusul-i Kudayi Karbos, mana vikai. Yutuyca ağabım ki, zidaru se ağabey cahaa olubi. Mer kanaat nakar, ağa veren dokuma. Ey Cibrail, vücusunda yutuyor rakar bu. Çaman orbi, aşiyan orbi hai. Ey Cibrail, malgut ya da sper çüznubak itikfa karnı bu. Mana vikari, beyman vikata, or vikha. Deybira gavan ne ikana, ulama karmavan. Karmavan yuvas maşahidey jabrut. Maşahidey? Jabrut. Jabru, malkuti patuchu ya alam ta chamara alam jabru. O devis ikras mas o Resul-i Kudayis ki çiğiz ata hafıda. Yani anem keşmani mübarekan kondi ki ikrası vaj pardı. Vanzor kondi ki ikrası vaj. Amsi ay malkut açı. Devi ikrası vaj pardı. Amsi ay jabru. Yeni treyvelet bur ikra Resulü Kudâ sallallahu aleyhi ve sellem Aksuit ağam alimi lahum mutak Kiyasav şu yürmüdü Kiyasav şu yürmüd Gornikis ikra hasmanız uvas ilmi şeriyet Böyle zor kya uvas ilmi şeriyet İlmi şeriyet Kiyasav uvan ilmi gornikis mazos ilmi şeriyet Deymis mazos ilmi tarika O treymis mazos uvas ilmi muarifat Vaysa zor, treymiş mazuz. İlmi marifat. Yeni vaca hai. Yem suzor vaca kermi bayan agar toy mutu ya. Gormik vaca çu, yuvuz. Aynal yakin, aynal yakin or. Hakul yakin ke masayir. Ye sivat vahe te Resulü Kudasar. İsi li treylet bunun parun. Jab tak tino alam in yakinu ke bachye na gaye.
Dayım ya, ilmi ludunik ilte makam çiş. Dayıcım ya, ilmi ludunik. Tamay kurdu treyle kusur rahmet olsun da o, ilmi ludunik ilte makam öz ziyan kusur. O, treyim ya. İlmi maşahidat. Maşahidat. Kami kami. Malkun, Jabrun, Kalahu. O jabda tino makamat ziyan. Muşahidat. Hasil ne ki? Tutatam pun Hazreti Resulü Rahmeto Sallallahu Aleyhi Vesallamu ikra. İktavay ölç bana Hazreti Resulü Kula Sallallahu Aleyhi Vesallam kya? Mana bir kari. Yani inko malum ta ki abi aage bhi bahut sari çeze hai jo mene bhi leni hai. Tavay ölç Resulü Rahmet Sallallahu Aleyhi Vesallam tavajat kya bana? İkra, ikra, ikra. Kya sa tale ko tafsir jo ko diye mai aapki class nahi lag kya ji ko ek maana bikari maana bikari maana bikari kya ji ko ulama farmaman farmaman agar ka to ye chugasan matlub asish yani murid chugasan kamis nish zor nahi kamis nish gasan yele mis biras asna amis muridas ke jhum kya pahunch suchu bol amis tola suchu amis asma Kya chus? Azmava. Azmava. Yemi al chus azmava. Ayni chus mois manan tasa bozna vas kya kata. Van az kya. Agar ani saati ijlat kur, ujlat kur hazret. Ayn insana, ayn marida, ayn loob piras bort kya. Van o bozna va. Ichu kya. Ayni chus marida se bazi sarakham kari da bun has bakya kya. Tuhi bhi bhi Ulmaçı karmava, Resul-i Rahmet'in sallallahu aleyhi ve sellem'in ayı var. İkra, ulan bozmayı mı yetse? Ye talim ki, Allah matlub ta. Matlub ama biraz bozmayı mı yetse? Ama Resul sallallahu aleyhi ve sellem'in ayı var. Özkaz bozma. Bey ama nasıl bozmayı mı yetse? Özkaz bozma. Nasıl ya bozmayı? Özkaz bozma. Resul sallallahu aleyhi ve sellem'in ayışına matı sahabat karan sahabat. Sabah kuru ayda aç kız doğa. İçin patlayı. Bazen var odaya aç kız doğa. Doğa ki bayılır. Cuma hazır. Şuna cuma. Ankeç mi doğa gibi çağırma. Sahaban ağırlar doğumunda aç kız doğa. Sahaban namazdan patlayı aç kız doğa. Bana deko. Talim ve matlum ke mamulat kya hote hai. Dimash bana Allahu ve Resuluhu ağla. Aç kız patlayı kya. Ta hiç hoca. Zilhacaz mıdır ayda haç kadar kadar Resulü Zahmet'in. Zahmet'in aç kız doğa. Hac atmasa ziman kaldı. Zilhacı. Diman kaç çoğun? Hacasa çoğun zilhacı. Diman var Allah'u. Resulullah'u. Yani cem matlub hâde ho. Talib ka sikarın hamuş. Yani matlub bütkan yaş. Talib as kya kya sikar? Hamuş. Hamuş. Hacı çoğun khan sokun sakat kya var ya. He? Diman abdu il piyres panis goz kumal sokas niş. Diman demdur da khana. Taraf vah parvaza. Tab bozna vaz geçse. Kavar sabahı da bu mu yapıyor Hazreti Resulü Kudu Aslında. Diyen alfa. Ama ben bunu şey var. Bekir nâinun bozna vaz geçti. Diyen alfa. Yemçi alfa. Hazreti. Yemez kavar sabahı istihbar demin tabi koyun ne yiyin. Alfa ziydi. Bekir bozna. Devam tezdirme durun. Giyin bozna vaz ne? Kaç geçti. Duman kavar sabahı duman. Triyan. Mev şüphe var. Triyan buraya çünkü Kur'an-ı Şerif atıf geldi. Kitap var ne çanır katı. Bu Kur'an-ı Şerif için ben treni veriyorum diye tilavet ettim. Atas kaç kişi ne Kur'an-ı Şerif için? Kya ya? Bir adam kaç kişi var? Bu ben kimi? Treni vurdu bu. Tıla kana vah az şifa, az pa. Dümle bakıyas bak. Dümle cevunu imeye çekiyip var. Dümle babotuz, toz, suzor, da yudu, ocuktan için miyen zaman rukhani. Subhanallah. Yip kâsan ki makama. Dur huzur sallallahu aleyhi ve sellem. İkra. Tıla bozdayım ya Resulallah. Ya और तीन बार ऐसा कहा मजदूर भी लगे आओ हमें फिर उसे रामा सासम आई नाम लगे रखने और पता स्पष्ट रहा तो इस चुप्पी योर हुकुम को तत्तामोस इन यहाँ इकरा इकरा मगर वचु हुकुम इकरा बीच में रब्बी का तेरा रब तुझे अब हुकुम देता अब तू पढ़ ले तेरे आगे यूं ही दबे लगे Kahpucu. Yeli bana. Ta zor mu yeli az? Treylek korkunu ki ya. Yeli zor mu lakma
مشاہدات المقام غوثی اعلی حضرت فرماوان کے کہ آگے یوں ہی دبے لچے مصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں نہیں بلکہ جسم میں جان نہیں یہ ونی پتہ گار ہرامز بوت رسول خدا پتہ پوچھ کے زبان مبارک یہ بوت تام کار خاتل اوش ایمان مان کمی کت زان وول یل تم پتہ بہوان اوس رسول خدا صلی اللہ علیہ وسلم نش تمن کے اوس پتہ گان کت کرے کیا اپ دل مبارک اس چھ تم چیز اقرا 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 دپ پایمند عابد کرنا کہ آپ کسی کی مجال نہیں باد خدا کس ہے کہ رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم نش بوٹ کن ٹکٹ تو کیا چھوڑنی چاہیے دوبارہ اقرا بسم رب الذی خلق پر حضرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنس رب سے دعوا کمیس رب سے تو پھر سب بات کمیس رب سے کے اس میں ربی کا چونکہ ان سال اس اردس مس اپ دستور تم اس منا پنن معبودن اربا کیا سنا اربا یم پوتے وغیرہ اس نہ تم اس منا تم اربا اربا مطلب دو رب جمع اور یہ تم کا کام اس نہ کرا تم اس منا بیس فلوان یعنی تمو اس پنن ایمن معبودن ونا اربا رب جمع چونکہ ون اس معاشرے اربس مز خبر کیوں کیا معبود آمد بنا پریت قبیلس اس پن پن معبود تم تمس پن پر رب دپان پریت کرو دپان میون رب میون رب میون رب اور حضور صلی اللہ علیہ وسلم آو گڈنچ وحی دن یا رسول اللہ صلی اللہ جتنے بھی ارباب کی تعلیم بازار میں چلتی ہے یہ کیا کہ روبوں کے بازار میں چھ تم چن حقیقی روب کیا یس حقیقی روب جو آج تو اس حقیقی روب کا نام لی توے چھ تھائی کس میں توے چھ بسم اللہ آمد وان کیا آتما چھ آمد بسم رب وان ایک را بسم رب تاکہ جتنے بھی باجر ارباب ہیں ان کی نفی ہو جائے تم کا سب اگنور اور تمن ہی حقیقت ہی ریجیکٹ کر دے توے آو رسول خدا ورنیو پیغام ایمن لوکن کو ہے کس نام مبارک ہے رب نام مبارک یعنی اب رب اس مزو سے پیغام کہ تم نے جن کو رب کہا ہے وہ رب نہیں ہے بلکہ رب چھ سو یہ وہ تو ہے بوٹ پر سوز ہدایت پیغام ہے یہ ہے چھ گڈنچ آئے مبارک چونکہ اتس میں واریہ فلسفہ جمع کرمت یت قابی مس از مگر یم میں تمہیدن کیا کلمات اس لکھ پٹ میں آو تو یت ون یم میں ذخیرہ اتنا جمع اس کو مت سرود سورے بقایا شاید کیا اگر یہ رود یہ بھی وری یاد نئی وری ہے تو بھوم اپن پتنا ہے تو ورنی جائے مبارک تجھے یہ تو یاد اکرا بیس میں رب کل لذی خلق یہ جو ورنی جائے مبارک ورنی جو وہی یہ آئے نازل کرنا رسول رحمت اس پہ گائی حراس پس ماہی سیام اس باز مران شرم ماہی سیام باز مران اکو ماہی سیام باز مران دوگو ماہی سیام باز مران سطح ماہی سیام وہ کس ماہی سیام اس کس ماہی سیام اس روچ مدو ساتھ روچ مدو سہر کو اس وقت اور امساد آئی ہم چیز عطا کرنا جناب محمد اس ممکن جو سوئی ساتھ چھوٹیس یہ مثال کو فوزیاب آؤ کرنا دریائی قدرت پہتے جناب محمد اس رسول اللہ سوئی ساتھ چھو ساکی حسن چھو اور انشاءاللہ علماء کی یہاں امید یہ ساکی حسن آسان قدر کے باعث